أفوكادو أزيو أجداسن بزحت حستاتن طعمتاتن زلو فروتا مخانو وشم زي فرطو سب دار قيبلنا جناخ بلك أفوكادو انت عين حستات هلو إذن حستات زياتهم كد بخندي عقن أفوكادو يركب أفوكادو عندنا هناك فالأكلاتنا أجداسي بخندي عقن كنوصدو لنا كاب أفوكادو كتنقو زلون سوات منيو لو ما عندك نزارة ربلهم حزيهم مززلو خالصاتهم مساهم زلو اسمي دكتور تازوري بار كسامو داتان سيكسان حدوما بتحتني حدد أفوكادو حاد خبزهم سوبر فودز ويدما أزيوم أجدست مدبتات سقطرو فروتات كوينو كانتي كلاتنا نفرطو ما أزيوم بزحات حساتات هلو كابزهم حساتات زياتهم قال خنرنت الأخوينا قدامي أزيو لعل عقن سخونة كالوريس هلو كالوريس كنل كلنا اتي نتفرطامس بلعناه وزهبنا عقن ساعات ويدما إنرجي زعكني مالتي بجمجم فرقي ناي حنتي ما أكل عقن زلو أفوكادو دما كبابي 160 كالوري هبنا كالاي تحسوني أفوكادو دما أزوم كربوهيدرات سيم مالتيو كم سالساي دما بروتينز دما أب أفوكادو يركبو مالتيو كم كندن أقداسن زدقس تحسوني ناي أفوكادو دما أزوم سبحتات يوم مالتيو بتوم أب أفوكادو زركبو سبحتات أزوم صبقات عينة سبحتات نبلومن نتعنانا أقدستي زخونون عينة سبحتات يوم مالتيو بزوم صبقات عينة سبحتات نتوم كالوت زي تدليت ويدما حدغنياتات زخونو سبحتات مسنتكم دما اتعب أكلاتنا زركب حماق زبال كوليسترول عقونو أزيهم تقول يخون كم كال أقداسة تحسوني أفوكادو دما فايبري مالتي فايبر كم تقولاتنا نفرطو زي حق عينة كفارنا كربوهيدرات كوينو إذا فايبر زي أب معناتنا كوف بمبال نتي كافت مقبي نرخبو الشكور أكن دبو قلطف كأس ندابلة بمعناتنا حقيقو بسراو دمنا جيرو ناب أكلاتنا خمس بتسح يقبر بتوسهون توم صبقات عينتات زبالو بكتيريا أم معناتنا زركبون ببزح عقن نخركبون زحجزي مالتي بتوسهون إذا فايبر زي أب معناتنا نويح جزي بمصنح عقابت كم زسمعنا أكن قلطف فينا نخين بلع دما زكاله خلي مالتي إذا فايبر زي بحفشة كاب حنت أفوكادو كبابي 14 جرام فايبر كبرك نخل نحاد سب معلتاوي زرلي عقن فايبر دما كاب كبابي 25 كسب 35 جرام يخون إذا مالت كل فايبر كاب أفوكادو رح نرخبه مالتها يكونن بمنزصار كاب أفوكادو بزح عقن فايبر نوصل لنا مالتي كالئ صبونت بني أفوكادو دما تحت عقن شكور سلازلوي بتغلى كاب حانتي ملئتي أفوكادو كبابي 1.5 جرام شكور نوصل إزي تحت عقن كوينو مس حانتي أبل كنورد روخ لنا دما حانت أبل 19 جرام شكور تبنا بخمسة دما كاب حانت أفوكادو نرخبه عقن شكور أزي تحت مخانو خردانا يخل مالتي كم كالئ أزي أقداس زخونة تحسوني أفوكادو دما بوتاشيوم مالتي بوتاشيوم كم تقطع لنزاربو حدا أقداس زخونة بقتا أكلاتنا خوينو كأند سرح دما نستعنانا يلبن نستعنانا يسراور دمن عقن نايصاطنا أب أكلاتنا نممززانن زتقم بقتاي أب أكلاتنا تحت عقن بوتاشيوم زهلونا كل زي تقطع من أكلاتنا كوسخ يخل سلازي دما كاب أفوكادو نرخب عقن بوتاشيوم أزي عبز هون أقداسنا تلو مالتي حانتي مأكل عقن زلوا أفوكادو كبابي 728 ميليغرام بوتاشيوم تبنا إذا دماني كافتي حانتي بانانا تبنا بوتاشيوم مالت 24 ميليغرام أزيو زلعلي خونا له مالتي إذا عقن زنا بوتاشيوم أب أفوكادو زركب دما كبابي 20 ميتاويت حانت والن سيتي معلتها وزلي عقن بوتاشيوم يشفنا لنا له مالتي كالوت أب أفوكادو رخبون فيتامينات دما قدامي فيتامين B6 فيتامين K فيتامين E فيتامين B9 ويدما إزفوليت نبرو أب أكلاتنا كند دما أب نفس الصور زلا أدن حاد عبي أقداسنت زلو فيتامين كالوت ون كان بعد B3 B2 كمون مغنيسيوم مانغانيزم ون بستفعل عقنات أب أفوكادو يركبو مالتي كالوت أزيوم أقدس زخونو تحسوتاتنا أفوكادو دما إزوم أنتي أوكسيدانتيوم مالتي أنتي أوكسيدانتس كم تقطع لنزاربرلهم أب أكلاتنا زفترو حدثنياتات زخونو بأكلاتنا خفطرو زخولو ويون كان نقبين رخبهم فري راديكالس بهارو نقرات نمتفع زطومنا يوم مالتي زوم فري راديكالس نبلوم زلنا حدثنياتات نقرات أب أكلاتنا مزوكبو قدامي أوشت أكلاتنا زتفراليو ملواتاتن تسقماتن بممتع ينويح جزي حجرات زخون حمامات كم تصلنا زخوليو كالأي دما ديم اللسو ملواتات أب أكلاتنا بمبار دما كأندي تنكتات نايزون استفراليو أب أكلاتنا خقاتو مزخولو من شروطاتي مالتي أب أفوكادو دما زتفراليو عينتات أنتي أوكسيدانت يركبو زياتهم دما قليوم أب لبي قليوم أب سراور دم قليوم أب عيننا قليوم أب حنقولنا أب استفراليو بوتاتات عبد الوازلوم أقدس أنتي أوكسيدانت يركبو مالتي
ገለ ካብቶም ዓበይቲ ጥቕምታት ናይ ኣቮካዶ ክንርኢ እንተደኣ ኮይና ቀዳማይ ንዛረበሉ ጥዕና ናይ ልብና እዩ ማለት እዩ። እዚ ድማ በቶም ቀዲምና ዝጠቐስናዮም ትሕዝቶታት ማለት ቀዳማይ እቲ ፅቡቕ ዝኾነ ኣብ ኣቮካዶ ንረኽቦ ዓይነት ስብሒ፣ ካልኣይ ድማ እዞም ቀዲምና ዝጠቐስናዮም ከም በዓል ፖታሽዮም፣ ማግኔዥዮም ዝበሃሉ ባእታታት እውን ንባዕሎም ኣብ ጥዕና ናይ ልብና፣ ናይ ሰራውር ደምናን ናይ ፀቕጢ ናይ ደምናን ዓብዪ ፅልዋታት ዘለዎም እዮም ማለት እዩ። ከም ካልኣይ ንሪኦ ድማ ጥዕና ናይ ማዕናጡናን ኣብ ምሕቃቕ መግብን ማለት እዩ። እዚ ድማ ቀንዲ ብሳላ ናይቲ ፋይበር ዝበሃል ባእታ ዝመፅእ ኮይኑ ብተወሳኺ እውን ፋይበር በቲ ዘለዎ ባህርያታት ቀንዲ መከላኸሊ ካብ ናይ ማዕናጡ ክመፅእ ዝኽእል ካንሰር ብምዃኑ ሓደ ካብቶም መከላኸሊ ሕማማት እውን ይኸውን ማለት እዩ። ከም ሳልሳይ ኣገዳሲ ነጥቢ ድማ ጥዕና ኣዒንትና እዩ ማለት እዩ። እዚ ድማ በቶም ቀዲምና ዝጠቐስናዮም አንቲኦክሲዳንትስ ዝኾነ ናይ ነድሪ ፀገማት ኣብ ዓይንና ከይመፅእ ወይ እውን ምስ ዕድመ ዝመፅእ ምልውዋጣት ኣብ ክፋላት ናይ ዓይንና ንከይመፅእ ከምኡ እውን ዝኾነ ፅልዋታት ናይ ፀሓይን ናይ ኣልትራቫዮለት ሬይስን ኣብ ዓይንና ፀገማት ከየምፅእ እውን ከም ዓብዪ መከላኸሊ ትሕዝቶታት ኣለዎ ማለት እዩ። ከም ራብዓይ ንሪኦ ድማ ጥዕና ሓንጎልና እዩ ማለት እዩ። እዚ ድማ ቀንዲ ቀዳማይ ኣብ ኣቮካዶን ኣብ ዘይቲ ናይ ኣቮካዶን ዝርከብ ሓደ ባእታ ኣለና። እዚ ባእታ እዚ ድማኒ ልክዕ ከም ናይ ኦሜጋ 3 ትሕዝቶታት ኣለዎ ማለት እዩ። ብተወሳኺ እውን ኣብ ኣቮካዶ ዝርከብ ፎሌት ንሙድ ናትና ክፀልዎ ይኽእል እዩ። እዚ ድማ ብፅቡቕ መንገዲ ማለት እዩ። ከምኡ እውን ብጠቕላላ ኣብ ስራሕ ናይ ሓንጎልና ዘብለ ኩሉ እውን ፅቡቕ ፅልዋታት ክህልዎ ይኽእል እዩ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ጥቕሚ ናይ ኣቮካዶ ድማ ምስ ሚዛን ናይ ኣካላትናን ዓቐን ሽኮር ናይ ኣካላትናን ንምምዛን እዩ ማለት እዩ። እዚ ድማ ብጠቕላላ በዚ ፋይበር ዝበሃል ባእታ ናይ ኣቮካዶ ዝሰርሕ ኮይኑ ከም ተወሳኺ ንሪኦ ጥቕሚ ናይ ኣቮካዶ ድማ ብዛዕባ ጥቕሚ ናይ ዕሸል ኣብ ሓንቲ ነፍሰ ፆር ኣደ እዩ ማለት እዩ። እዞም ኣቐዲምና ክንጠቕሶም ዝፀናሕና ጥቕምታት ናይ ኣቮካዶ ብመፅናዕትታት ዝተረጋገፀ ውፅኢታት እውን ኣለዎም ማለት እዩ። እዚ ድማኒ ካብቶም ስሩዕ ዝኾነ ኣቮካዶ ዝወስዱ ሰባት እቶም ኣቮካዶ ዘይወስዱ ሰባት ከባቢ 16 ሚእታዊት ዝለዓለ ምስ ሰራውር ደም ዝተሓሓዝ ፀገማት ከማዕብሉ ይኽእሉ ማለት እዩ። ብተወሳኺ እውን ከባቢ 21 ሚእታዊት ዝለዓለ ሓደጋታት ናይ ምስ ናይ ልቢ ዝተሓሓዝ ፀገማት እውን ከማዕብሉ ተራእዮም ማለት እዩ። ብተወሳኺ እውን ከባቢ 20 ሚእታዊት ዝለዓለ ሓደጋ ካልኣይ ዓይነት ሕማም ሽኮር ናይ ምምዕባል ተኽእሎታት እውን ተራእዩ ማለት እዩ። እዚ መፅናዕትታት እዚ ድማ ብሓፈሻ ክሳብ ክንምንታይ ናይ ኣቮካዶ ጥቕምታት ከም ዘለዎ ተረድኡና ዝኽእሉ ነጥብታት እዮም ማለት እዩ። መዓልታዊ ክንደይ ዓቐን ኣቮካዶ ክንወስድ ኣለና ዝብል ሕቶ ድማ ግድነት ክሕተት ዘለዎ ሕቶ እዩ። እዚ ድማ ሓደ ነገር ብዙሕ ትሕዝቶታትን ብዙሕ ጥቕምታትን ስለ ዘለዎ ጥራሕ ልዕሊ ዓቐን ምውሳድ ፅቡቕ ማለት ስለዘይኮነ ማለት እዩ። ስለዚ ኣቮካዶ መዓልታዊ ክውሰድ ዝኽእል ኮይኑ ንመዓልቲ ኣብ ሓደ መኣዲ ከባቢ ፍርቂ ናይ ማእከላይ ዝዓቐኑ ኣቮካዶ ንመዓልቲ ምውሳድ ሓደ ቅቡል ዝኾነ ዓቐን እዩ ማለት እዩ። ሓደ ሰብ ዝያዳ ዝሃለኽ ወይ እውን ምስ ስፖርታዊ ንጥፈታት ዝተሓዝ ዝኸውን መዓልታዊ ሓደ ማእከላይ ዝዓቐኑ ኣቮካዶ ምውሳድ እውን ከም ፅቡቕ ዓቐን ክውሰድ ይኽእል እዩ ማለት እዩ። ምክንያቱ ስለምንታይ እዩ ዝዓቐን እዚ ዝግበር ዘሎ እንተደኣ ኢልና ክንርስዖ ዘይብልና ኣቮካዶ ብዙሓት ትሕዝቶታት እኳ እንተለዎ ግን ከዓ ብብዙሕ ዓቐን ካሎሪስ ስለ ዘለዎ እዩ ማለት እዩ። ሓደ ሰብ ብዙሕ ዓቐን ኣቮካዶ ወሲዱ ነቲ ዝወስዶ ዘሎ ካሎሪስ ዘጥፍእ ምንቅስቓሳት ወይ ድማ መዓልታዊ ንጥፈታት ምስ ዘይገብር ድማ እዚ ተወሳኺ ዓቐን ካሎሪስ ዘየድሊ ስለ ዝኾነ እዩ ማለት እዩ። ከም ተወሳኺ እውን ኣቮካዶ ኣብ ንጥቀመሉ ግዜ ምስ ቀጠልያ ኣሕምልቲ ምጥቃም እውን ተመራፂ እዩ ማለት እዩ። ምክንያቱ ኣቮካዶ እዞም ኣቐዲምና ዝጠቐስናዮም ዓይነታት ስብሕታት ስለ ዘለዎ ነቶም ኣብ ኣሕምልቲ ዝርከቡ ትሕዝቶታት ዝያዳ ኣብ ማዕናጡና ንኽሓቁን ናብ ሰራውር ደምና ንክሕወሱን እውን ኣገዳሲ ስለ ዝኾነ እዩ ማለት እዩ። ከም መወዳእታ ንሪኣ ነጥቢ ድማ ኣቮካዶ ከዘውትሩ ወይ ድማ ክጥንቀቕሎም ዘለዎም ሰባት መን እዮም ትብል እያ ማለት እዩ። ብሓፈሻ ኣቮካዶ እዞም ክንጠቕሶም ዝፀናሕና ጥቕምታት እኳ እንተለዎ ገለገለ ሰባት ካብ ኣቮካዶ ተጠንቀቑ ይምረፅ ማለት እዩ። እዚኣቶም ድማ ቀዳማይ ድኻም ኣብ ስራሕ ናይ ኩሊት ኣጋጢሞዎም ዘሎ ሰባት ማለት እዩ። ወይ ድማ እዚ ሬናል ፌለር ንብሎ ኩነታት ዘለዎም ሰባት እዩ ማለት እዩ። ኩሎም ከምዚ ዓይነት ኩነታት ዘለዎም ሰባት ኣቮካዶ ክቃርፅዎ ኣለዎም ማለት ኣይኮነን። ግን ከዓኒ እቲ ኣዝዩ ዝተዳኸመ ስራሕ ናይ ኩሊት ዘለዎም ሰባት እሞ ከዓኒ ብሓኪሞም ዓቐን ዝወስድዎ ፖታሽዮም ከጉድልዎ ወይ ድማ ክቆፃፀርዎ ከም ዘለዎም ዝተሓበሩ ሰባት ተዳ ኮይኖም ኣቮካዶ ተተጠንቀቕሉ ወይ ድማ ተወግድዎ ይምረፅ ማለት እዩ። እዚ ድማ እቲ ብኣቮካዶን ብካልእ ምግብታትን ናብ ኣካላቶም ዝኣቱ ዘሎ ፖታሽዮም ብሰንኪ ድኻም ናይታ ኩሊት ክወፅእ ስለዘይክእል እዩ ማለት እዩ። እቲ ካልኣይ ድማ ብዙሕ ጉኑን ዘየጋጥም ግን ከዓኒ ዝኾነ ኣለርጂ ናይ ኣቮካዶ ምስ ዝህልወና እውን
ክንጥንቀቀሉ ይግባአና ማለት እዩ ከም ሳልሳይ እዚ ናይ ማዕናጡ ኩነታት ኢሪቴብል ባወል ሲንድሮም ዝበሃል ኩነታት ዘለና ሰባት እውን ኣቮካዶ ብልዑል ዓቐን ወይ ድማ ብዙሕ ግዜ ተዘይተጠቀምናሉ ይምረፅ ማለት እዩ ከም መወዳእታ ድማ እዞም ናይ ደም መቕጠኒ መድሃኒታት ማለት ከም በዓል ዋርፋሪን ዝወስዱ ዘለው ሰባት ድማ ኣቮካዶ ክጥንቀቁሉ ይግብኦም እዚ ድማ ከቋርፅዎ ኣለዎም ማለት ኣይኮነን ግን ከዓኒ እቲ በዞም ሰባት እዚኣቶም ዝወሰድ ኣቮካዶ ቀፃሊ ብውሱን ዓቐንን ዘየቋርፅን ማለት ሓደ ሰብ እንተዳ ፍርቂ ኣቮካዶ ይወስድ ኮይኑ መዓልቲ ቀፃሊ እዛ ፍርቂ ዝኾነት ኣቮካዶ ከይቋርፁ ክወስድዋ ይግባእ ማለት እዩ እዚ ድማ ምስቲ ኣብ ኣቮካዶ ዘሎ ፖታሽየምን ምስቲ ስራሕ ናይቲ መድሃኒትን ዝነፃፀር ንክኸውን ማለት እዩ እምበኣርከስ ብዛዕባ ኣቮካዶን ትሕዝቶታቱን ጥቕምታቱን ዘዳለኹ ኣርእስቲ ከምዚኣ ትመስል ጠቃሚት ነይራ ክትከውን ተስፋ ይገብር ላይክ ሼር ሳብስክራይብ ብምግባር ኣባላት ናይዚ ቻነል ምዃነይ ንሕመቕ ኣብ ዝመፅእ ዘሎ ግዜ ብካልእ ኣርእስቲ ዝመፅእ ሰላም